وڄڻ ها. 10 منٽ 10 منٽ مان گهر آيم نه، بجلي آئي ته آيا، مان سمجهيو ته توهان جا ڇوڪرا آهن. وري سڏ ڪيامان، سمهي پئي هيم سوڙ وجهيون، ڪير آهيو؟ اڙي اندر ڇو نٿا اچو، ڪير آهيو؟ ته وري گهمن پيا ٻاهر، ته مان چيم ته علي مرتضيٰ ته ڪونهي، هي مون کي ڪير ٿا چيڙائين؟ وري اٿي ڪير آهيو ته اندر گهريا، گهري هڪڙي پسٽول جو کيسي مان ڪڍيو ته پوء سمجهيم ڌاڙيل آهن. هت رکي چيائين بس ڪري ويهه، ڪڇڻ ڪڇجانء نه، جلدي ڪر جيڪو اٿئي سو ڏي. مان چيومانس مون وٽ ڪجهه ڪونهي، جلد ڪر نه ته پسٽول هڻنداسين، جيڪو اٿئي ڏي. پوء هن ٻئي چيس ڇڏ مان سيف کول، سيف کولي پرسيون ڪڍي سڀ سون به ڪڍيائون، پئسا به ڪڍيائون، هيء منهنجي دوا جي پرس به کڻي پيا وڃن. مان چيو هيء کولي اٿئون دوا جي پرس. مان چيو هيء دوا آهي، اها ته ڏئي وڃو. ٻه موبائليون، هڪڙي چارج ۾ پئي، هڪڙي مٿن کان پئي، ٻئي موبائليون به کنيون. لٽن جا تاڪيا به اتئون سڀ لاٿئون، جوراب به لاٿئون، سڀ لٽن جا تاڪيا به لاٿئون. ۽ ڪنن مان والا به لاٿئون، نه پيا لهنن ته منهنجي ڪنن مان سٽ ڏئي ڇڪي والا لاٿئون. هڪڙي هت ڪلهي تي هٿ رکي ڇڪي والا لاٿئون، وري هيڏانهن به منهنجو ڇڪي والو لاٿئون. نه پيا لهن والا، بند ها پڪڙن سان.